24-نويابىر سائەت 17دىن 49 مىنۇت ئۆتكەندە ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى ئۈرۈمچى شەھىرى تەڭرىتاغ رايونى شەرقىي ئايلانما بازىرى، يەنى دۇڭخۇەن سىچاڭ، جىشاڭيۈەن ئولتۇراق رايونىغا قاراشلىق بىر ئېگىز بىنادا ئوت ئاپىتى يۈز بېرىپ، 10 ئادەم ئۆلگەن، 10 ئادەم ئېغىر يارىلانغان، يەنە نۇرغۇن ئادەم قۇتقۇزۇۋېلىنغان. بۇ ۋەقەگە قارىتا شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيون ۋە ئۇچۇر مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش ئەپەندى بايانات بېرىپ مۇنداق دېدى: شەرقىي تۈركىستاندا ئىرقىي قىرغىنچىلىقنىڭ شەكلى كۈنسېرى ئاشماقتا، ھەر خىل باھانىلەر بىلەن ئۆلتۈرۈلمەكتە. دۇنيانىڭ ھېچقانداق يېرىدە قالمىغان بۇ نىجىس ۋابانى ئۆزلىرى ياساپ، ئۆزلىرى شەرقىي تۈركىستاندا سىناق ئېلىپ بارماقتا، ئاچ قويۇپ ئۆلتۈرمەكتە. ئۇمۇ يەتمىگەندەك سۈنئىي ئاپەتلەرنى پەيدا قىلماقتا. خىتاي كوممۇنىستلىرىنىڭ نىيىتى بەك يامان. خىتاينىڭ يالغانچى داپشاقلىق خەۋەر ئورگانلىرىدىن پايدىلىنىپ، دۇنيانى ئالدىماقتا. ۋەتەندىن كەلگەن ئۇچۇرلاردىن مەلۇم بولۇشىچە، 10 ئادەم ئەمەس، 36 ئادەم ئۆلگەنلىكى مەلۇم. ھەتتا ئولتۇراق رايونىغا ئوت ئۆچۈرۈش ماشىنىسى يېرىم سائەتكىچىمۇ كەلمىگەن. ئۇنى ئاز دەپ ئولتۇراق رايونىغا كىرىدىغان تۆمۈر توساقنى 2 سائەتكىچە ئاران ئېلىپ تاشلىغان. بىنانىڭ ئىچىگە كىرىش ئۈچۈنمۇ نۇرغۇن ۋاقىت سەرپ قىلىنغان. چۈنكى كۋارتىرالارنىڭ ئىشىكى مەھكەم تاقالغان. شۇڭا بىنادىكى ئادەملەر قېچىپ چىقىشقا ئامالسىز قېلىپ، ئۆلۈپ يارىلىنىش ئېغىر بولغان. بۇنىڭدىن كۆرۈنۈپ تۇرۇپتۇكى، خىتاينىڭ مەقسىتى كېسەل ئەمەس. ئەسلى مەقسەت شۇ زېمىننىڭ ئىگىلىرىنى يوق قىلىش. خىتاينىڭ ئايفون قاتارلىق ئېلېكتر ئۈسكۈنىلىرى ياسايدىغان فۇشىكاڭ زاۋۇتىنىڭ نەچچە يۈز ئىشچىسى ھۆكۈمەتنىڭ يۇقۇمنى تىزگىنلەش سىياسىتى ۋە زاۋۇتنىڭ خارابلاشقان ۋەزىيىتىگە نارازىلىق بىلدۈرۈش ھەرىكىتى قوزغىغان. خەۋەردە كۆرسىتىلىشىچە، جىڭجۇدىكى فۇشىكاڭ زاۋۇتىنىڭ ئىشچىلارغا بېرىدىغان مۇكاپات پۇلىنى ئارقىغا سۈرگەنلىكى بۇ نارازىلىق ھەرىكىتىنىڭ باشلىنىشىغا سەۋەب بولغان. خىتايدا كەم كۆرۈلىدىغان بۇ ھەرىكەت مەزكۇر زاۋۇتتا يۈز بەرگەن قامال سىياسىتىگە قارشى نارازىلىقنىڭ ئەۋجىگە چىققان ھالىتى دەپ قارالماقتا ئىكەن. بۇ ئىشچىلار 23-نويابىر كۈنى ئەتىگەندە فۇشىكاڭ زاۋۇتىنىڭ ئالدىغا كېلىپ، «ئىش ھەققىمىزنى بەر» دەپ شوئار توۋلاپ نارازىلىق بىلدۈرگەن ھەمدە زاۋۇتنىڭ ئالدى دەرۋازىسىدىكى كامېرالارنى چېقىۋەتكەن. ساقچىلار قىزىلمۇچ سۈيىنى پۈركۈپ، ئىشچىلارنى ئۇرغان. فوكسكوننىڭ 10 مىڭلىغان ئىشچىسى قوراللىق ساقچى ۋە ئالاھىدە ساقچىلار بىلەن شىددەتلىك توقۇنۇشقان بولۇپ، نۇرغۇن ئىشچى يارىلانغان، كەم دېگەندە 40 ئىشچى قولغا ئېلىنغان. ئەمما خىتاي ئەمەلدارلىرى سۈكۈتتە تۇرۇپ، تور خەۋەرلىرىنى تېخىمۇ قاتتىق كونترول قىلغان. جىڭجۇدىكى فوكسكون ۋەقەسىدىن كېيىن، خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاندا خىتاي ۋىرۇس يۇقۇمىنىڭ ئالدىنى ئېلىش باھانىسى بىلەن 3 ئايدىن كۆپرەك ۋاقىت تاقىۋالغان بولۇپ، بۇنىڭغا چىدىمىغان خىتاينىڭ ھەر قايسى جايلىرىدىن شەرقىي تۈركىستانغا كەلگەن ئىشلەمچىلەر قاتناش بولمىسىمۇ يۈك تاقلىرىنى ئېلىپ، يۇرتلىرىغا قايتىش ئۈچۈن پىيادە ماڭغان. ئۇلار توپلىشىپ يەرلىك ساقچىلارنىڭ توساقلىرىدىن مەجبۇرىي بۆسۈپ ئۆتكەن. توسقانلىرىغا، «بىز قانۇنغا خىلاپلىق ئىش قىلمىدۇق، پەقەت ئۆيلىرىمىزگە قايتىمىز، نوچى بولساڭلار ئوق چىقىرىڭلار» دېگەن. خىتاي بىلەن ئەرەب دۆلەتلىرى ئوتتۇرىسىدىكى تۇنجى باشلىقلار يىغىنى دېكابىر ئېيىنىڭ بېشىدا ئېچىلىدىكەن. خىتاينىڭ دۇبەيدىكى كونسۇلخانىسى بۇ خەۋەرنى ئېلان قىلغاندا، باشلىقلار يىغىنى خىتاي بىلەن ئەرەب دۆلەتلىرى مۇناسىۋىتىنى كۈچەيتىشنى مەقسەت قىلىدۇ، دېگەن. خىتاينىڭ ئەرەب دۆلەتلىرى بىلەن باشلىقلار يىغىنىنى ئېلان قىلىشى خەلقئارانىڭ دىققىتىنى قوزغىغان. يېقىنقى يىللاردىن بۇيان خىتاي ھەر خىل تەدبىرلەرنى قوللىنىپ، ئىقتىسادىي ساھەدە ئەرەب دۆلەتلىرى، بولۇپمۇ ئېنېرگىيەگە باي دېڭىز قولتۇقى دۆلەتلىرى بىلەن بولغان مۇناسىۋىتىنى كۈچەيتكەن. 2014-يىلى شى جىنپىڭ 2023-يىلغىچە خىتاينىڭ دېڭىز قولتۇقى دۆلەتلىرى بىلەن بولغان سودىسىنى بىر ھەسسىدىن ئارتۇق ئاشۇرۇشقا ۋەدە بەرگەن ئىكەن. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، ئوتتۇرا شەرق بىلەن چوڭقۇر مۇناسىۋىتى بار بولغان ئامېرىكىنىڭ سەئۇدى ئەرەبىستان بىلەن بولغان مۇناسىۋىتى جىددىيلەشكەن. ئاساسلىق سەۋەبى بولسا، ئامېرىكا سەئۇدى ئەرەبىستاننى كىشىلىك ھوقۇقنى ئېغىر دەپسەندە قىلدى دەپ ئەيىبلىگەنلىكى، يەنە بىرى، رىياد نېفىت باھاسىنىڭ ئۆسۈشىنى چەكلەش ئۈچۈن نېفىت ئىشلەپچىقىرىشنى ئاشۇرۇشنى رەت قىلغان. BDT كىشىلىك ھوقۇق كېڭىشى 24-نويابىر ئۆتكۈزۈلگەن ئالاھىدە يىغىندا بېلەت تاشلاپ، يېڭى تەكشۈرۈش گۇرۇپپىسى تەشكىل قىلىپ، ئىراننىڭ نامايىش ھەرىكەتلىرىنى باستۇرۇشىدىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكنى تەكشۈرمەكچى بولغان. بۇ يىغىن گېرمانىيە ۋە ئىسلاندىيەنىڭ تەلىپىگە بىنائەن چاقىرىلىپ، ئىراندىكى كىشىلىك ھوقۇق ۋەزىيىتىنىڭ كۈنسېرى ناچارلىشىۋاتقانلىقىنى مۇزاكىرە قىلغان. خىتاينىڭ قارارنى بۇزۇش ئۈچۈن كۆرسەتكەن تىرىشچانلىقىغا قارىماي، BDT كىشىلىك ھوقۇق كېڭىشىگە ئەزا 47 مۆلچەردىكىدىن كۆپ ساندىكى كىشىلەر تەرىپىدىن تەستىقلانغان ئىكەن. ئامېرىكا ۋە ئەنگلىيە قاتارلىق 10 نەچچە دۆلەتنىڭ باش ئەلچىلىرى بۇ ھەرىكەتنى قوللىغان ۋە خىتاينىڭ ئاخىرقى پەيتتىكى تىركىشىشىنى قاتتىق ئەيىبلەپ، كېڭەش ئەزالىرىنى رەت قىلىشقا چاقىرغان.